غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ذلك الله ربنا. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. میرا مہربان اللہ، میرا رحمان اللہ، میرا رحیم اللہ، اے اول و اے آخر اللہ، اے ظاہر و اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہم السلام دے خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ، اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ، اپݨی شان دا واسطہ ای، نبیاں دے سلطان دا واسطہ ای، قائم آل محمد دا قرب نصیب فرما۔ میرا اللہ، اساں گناہگاراں نوں اے جڳ دنیا، اے فنا چھوڑݨ توں پہلے یوسف زہرا قائم آل محمد علیہ السلام دا دیدار نصیب فرما۔ میرا اللہ، ساݙے دل، ویہڑے، زندگیاں، کردار، کلام، صورت، سیرت، تعلیمات محمد و آل محمد نال آباد فرما۔ میرا مہربان اللہ، بانیان عزت، رزق، بخت اور صحت اچ تمام حاضرین سمیت بے بہا اضافہ فرما۔ علیل مریض جو بیمار آئے، قمر عباس دی بیٹی بیمار ہے، اعجاز حسین بیمار ہیں، میرا اللہ، تمام مریضاں نوں قائم زمانہ دے صدقے زبید الشعراء سمیت میرا اللہ، میرا اللہ، اپݨی عزت دا واسطہ ای، تمام مریضاں نوں اسے پل، اسے لمحہ صحت والی زندگی عطا فرما۔ بالخصوص جنہاں دے والدین علیل ہن، جنہاں دے چھوٹے بچے بیمار ہن اور بڑیاں مہلک بیماریاں اچ گھر ڳئے، سید الساجدین علیہ السلام دے صدقے میرا اللہ، تمام مریضاں نوں اسے پل صحت والی زندگی عطا فرما۔ اولاد واسطے جو سکدن میرا اللہ، تو دین دے کم آݨ والی، ایمان دی راہ وچ کم آݨ والی، تیریاں ماریاں ہوئیاں لکیراں دی حفاظت کرݨ والی ایسی اولاد تو بے بہا عطا فرما۔ جس جس نوں بھی اولاد عطا ہوئی، ہر آفت، وبا، بلا، مصیبت، ناگہانی اموات توں میرا اللہ محفوظ اور مامون فرما۔ پوری دنیا چوں قافلے رواں دواں ہن اربعین سید الشہداء دے۔ میرا اللہ، اپݨی عزت دا واسطہ ای، تمام زائرین دی قدم قدم تے حفاظت فرما۔ میرا مہربان اللہ، زائرین دی خدمت واسطے جتنے محبان محمد و آل محمد تیار ہن، خدمت گزار ہن، میرا اللہ، دین، دنیا اور آخرت دی کامیابی عطا فرما۔ سب آمین آکھݨا۔ میرا اللہ، اساں گناہگاراں نوں بھی موت دے حملے توں پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولی ونعم النصیر، ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم، برحمتک یا ارحم الراحمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الہی، الہی۔ صلوات اپݨی اپݨی دعا۔ دعاواں دی منظوری واسطے بلند آواز نال محمد و آل محمد، کبیرہ اور صغیرہ گناہ دی معافی واسطے وی صلوات اچی آواز نال۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صادق آل محمد فرمیندن، ساݙے تے خوش ہو کے درود بھیجو تاکہ تہاݙے رزق وچ اضافہ ہو جاوے۔ بلند آواز نال خوش ہو کے اللہم صل علی محمد و آل محمد۔ وأهلك عدوهم من الجن والإنس من الأولين والآخرين۔ اجازت ہے جی آغاز؟ میرے نہایت محترم سامعین، سب توں پہلے خداوند متعال دا شکر ادا کرداں کہ میرا اللہ، حمد ہے تیری ذات دا کہ سانوں اس گھر نال جوڑ کے رکھیے جس تے آپ صلوات پڑھدے۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ بے شک۔ شکر ادا کر لو تسی وی میرے نال سارے مل کے۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ ہاں، ہاں۔ بسم اللہ۔ بڑا بلند مقدراں آلا ہے او انسان جس دے نبی دا ناں محمد ہے تے ولی دا ناں علی۔ ہائے ہائے۔ بے شک۔ ہائے۔ اللہ آباد ہو شاد۔ بسم اللہ۔ ہائے۔ فرما لو یا اللہ۔ یا اللہ۔ جیو، جیو۔ خداوند متعال دا، خالق لم یزل دا بڑا کرم ہے۔ سبحان اللہ۔ خدا نے مسلماناں اور بالخصوص محبان محمد و آل محمد، اللہ تہانوں پیر ݙیݨ آلی وی انتہا کر ݙتی ہے، تساں منݨ آلی وی انتہا کر ݙتی ہے۔ واہ، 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 واہ۔ حق اور سچ آکھ رہے ہیں۔ بے شک۔ خراج عقیدت پیش کرنا چاہنا پوری دنیا دے محبان محمد و آل محمد نوں کہ تہاݙا وی کوئی جوڑ نہیں۔ بے شک۔ تہاݙی وی کوئی مثال نہیں اس اقوام عالم دے اندر، تسی وی بے مثال اس نظریے نال، حوالے نال کہ موسم جیسا ہے، گرمی جیسی ہے، حال جیسا ہے، ہوا ہے نہیں ہے، پکھا ہے نہیں ہے، کدی کسے نہیں پچھیا بھئی لائٹ ہے یا نہیں ہے، ایہی پچھدن ذکر علی ہے۔ اللہ آباد اور شاد رکھے، مجلساں دی زینت لوگ ہیں۔ پسینے میں شرابور پورے دا پورا مجمع ہے، پورا ماشاءاللہ تیسرا، چوتھا، پنجواں مہینہ ہے۔ گرمی دے گھمسان وچ عزاداری ہو رہی ہے اور یہ ہر سال ہی انج ہوندا ہے۔ موسم اپݨا کم کردا ہے، حبدار اپݨا کم کردا ہے۔ اور یاد رکھے زمانہ، چونکہ اسی اپݨے محبان محمد و آل محمد اور کسے بھی فرقے دا، جدوں میں محب محمد و آل محمد آکھاں تو اس توں مراد ہر وہ بندہ ہے جیڑھا محبت کردا ہے محمد و آل محمد نال۔ بے شک، بے شک۔ او زنجیراں ساریاں ترٹ جاندیاں۔ دراصل اسی صرف سائیاں نوں منیا نہیں، سائیاں دی وی منی ہے۔ ہائے ہائے! واہ، واہ، واہ۔ تے میں منی بولیا ہے۔ حیدری۔ صرف سائیاں نوں نہیں منیا، جو سائیاں آکھیا ہے، او وی منی ہے، اس دی وی منݨ دی کوشش کیتی ہے، جتنا ہو سکیا ہے، اس تے سر ماریا ہے، اس تے جان ماری ہے۔ تے موسم سانوں کدی وی پچھے نہیں کر سکدے قرب محمد و آل محمد توں۔ بے شک۔ چونکہ والی ولایت امیر المومنین نے ارشاد فرمایا کہ کسے بھی نیکی نوں مصیبت دی وجہ توں ترک نہ کرنا۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ خوش ہو کے سݨی کرو مولا دی ڳل۔ بے شک۔ اسی دو ٹکے دے بندے اپݨی ڳل کردے ہیں تے اٹھ اٹھ کے داداں دیندے ہو، بعد وچ بھاویں اسے ڳل تے پرچہ ہو جاوے۔ انجے ڳل ہے۔ جدوں مولا دی بات ہووے تو اس دی گہرائی وچ جاؤ، جتنی بار جاؤ گے نواں موتی لے کے آؤ گے۔ سبحان اللہ۔ قرآن حکیم 1400 سال توں علیٰ کل شیء مجید دا کلام ہے۔ جدوں کھولو گے نواں سبق ملے گا، نویں راہ ملے گی، نویں روشنی ملے گی۔ بے شک۔ علی ابن ابی طالب علیہ السلام فرمائے، کسے بھی نیکی نوں مصیبت